ئێوار باش میوانین هێژا براین خۆشەویست ئەمڕۆژ ئێمە لەگەڵ ئێوە چەند قسەی خۆشەکەم باشە ئێمە حزمان لێیە قسە بکەن لەسەر کاتی ئێمە کوردەکان پێکەوە دادنیشن ئەو کوردی هەستەکەن یعنی عەلەساس ئۆرۆپینە ئەز ئیرۆ بسۆرانی دشتەغلم ئۆکێش بەر گوگەلە کەڤالم سۆرانی هەن دخوازم سۆرانیشی ئەژوەر بێژ مختە گو مەسەلەن ئەز هەڤال سۆرانی هەن پیرەکێ مە وەختە گو ئەم دخوازن خۆ بکەم ولۆ ئۆرۆپی ئیجا بسۆرانی چ بێژم چونی ژیان خان چونی باشی بە قوربان بە خۆ زۆر خۆشحاڵ بووم بە قوربانت بم بە ساقەو بە قوربانی ئەو دڵی گەورە بەخۆ زۆر خۆشحاڵ بووم بە ساقەو ژیان خان بەخوا ئەوە ئێمە یعنی ئەوە چییە ئەوە من جلی خۆم هەموو لە نێکس ئەیکڕم ئەزانی نێکس چەند جڵی جوانە یان وێ بێژن مەسەلەن بەخوا ئێمە زۆر ژیان خان ئێوە چییە ئەو شتە کوردەکان نا بابە ئێمە ئەچن ئەو بەشی تر هەموو ئینگلیزەکان لەوێ دادنیشن ئەوەندە خۆشە ئەفسۆرانی بادینی تو چاوایە بابا بە قوربانم te بێ سەر چاوی من برای ئێژا بخۆدێ ئەز گەلێک کێف خۆش بووم بە دیتنا te بابا برا باوی te چاوایە ئیشەڵا هەمی باشم بابا ئەژی بادینی بوو ئیجا کوردێمە ماگۆ تو چاوای لۆ تو نەلایێ فلان کەسە سەرسەرێ من کورۆ تو نەلایێ برێ ئەحمۆیە سەرسەرێم سەرچاوێم ئەحمۆ جیرانێ مەبوو والله ما گەلەکی مەبسوط من لەن سەرچاوام گەلەکی کێف خۆش بوو ناس کردناتە ئێ ئیجا ئەسلێوە چییە وا کورۆ لای ئاپێ مژی ولۆیە وی ئەم دەرکەتن خال خوارزێ سەرچاوێ مە یا هەلا سەرسەرا ئەم تمی ئەم مەرڤن ئەم خال و خوارزێنە تشتۆتۆ بێ تو مەرڤێ من یا تو برێ من یا لای ئاپێ منە کوردا دگۆ دو گیهان هەv لازم ئەم ببن ئەهل و مەرڤ تشتێکی دی جەمە کوردا سەر تەلیفۆنێ هون کارن بەهەژمێر بێ هون چەند جارات بێژن هون چلۆن هون چاوان هون باشن جا تە چلۆی باڤێ تە چلۆی پیرکا تە چلۆی پسیکا تە چلۆیە دەریێ تە چلۆیە جیرانا تە چلۆیە شخۆ گۆم تەلیفۆنێ بەریم بگرن دێڵا بخاترێتە سەر چاوە سەر چاوە هەلە خویانی بکن یا میت سەلام ئەهلی مع السلامە یا هەلە سەر چاوە هەلە گەل کێف خۆشم سەر چاوی هەلە سلابا بکێڵە بای بای سەر چاوە هەلە بای ئێ سەد جاری ما سەد جاری بای ئێمانە گۆهن سووری بانەوە تجای وە تەلیفۆن نەتخست فەقیرکە هەزار وحدی دکرم 500 وحدی چلۆی چای سەرف دکرد و 500 وحدی بخاترێتە و سەرچاوا و نزانم چ اقتصاديا حتى اشتغل ما قالك اقتصادي بن ما چما کورد پەرێ مە چێ نابن هنگی ئەم حەمل ڤان تشتادن حەمل اشتغاليدن ئەم يعني تمیم تشتغلو درێژ دکەم براین هێژا براین دەلالولۆ کورد وکن وخۆشک Tabii ya. Bir arkadaş aldasın tanırım senden ben yiyorum. Çok güzel abi. حتا جارك دن ئەم هەفتوو بینن و شەڤاوە بمینێ خۆش.